ای به مهران گل بادام دارم، آی جانم ابرو دیشب خوابونه روی. سلام علیکم کیاری خیریت؟ بیایم شما کار دارم، بیایم. تبریک باشه، مبارک باشه، خیلی خیلی مبارک باشه. چی تبریک باشه مبارک باشه؟ ای حیلالا رمضان از ما پنوم میکنی. چی پنوم کردم از تو؟ خاطری بیبی شما برفته مثلا به کلب به باشگاه، از ما پنوم میکنین، فکر میکنین به خبر ندارم. تو دیونی، تو سر تو خرابه، تو تکلیف اعصاب پیدا کردی، خود خوی سرواگوه میکنی. به خیال ما که تکلیف اعصاب پیدا کنم، خود سرواگوه میکنم. گردن ما بند باشه گیلک بیبی خب تا فرقون کرده بی. گفتم گیلک گفته، گفتم کجا میری لاف کنه، گفتم میرم که بیبی خود ببرم به دم کلب. اون بر خنده گری. گفتم گیلک چتیا نگو لولب میگه همه پوچه. گو گردن ما بند علم گولم دروغ نمیگه، بیبی خودم ببرم به دم کلب. تو گیلک بیبی تو به کلب میره؟ گفتم ها بیبی من 2 هفته 1 ماه میشه میره به کلب میره. تو که راست میگی. اول دیوم که بیبی ما خداوند بیامرز فت کرده. تو بیبی مادری از اونه. گیلک و چکاکا بیبی مادری خور مستی که وردشته بوده. با ما میگم بیبی خور به کلب میبره، به قبرستون میبره، به نونوهی میبره شاگرد میکنه، به حموم میبره، کیسه مال میکنه، به هر جا میبره اختیار خور داره. بیبی این اختیار خدا به هر جا مایه ببره. من چی کار دارم؟ گیلک از داخل ما خارج ما بیرونه اختیار خور داره. با او سادی از او گلی هم نیه. یعنی لالا رمضان او بیبی شما نیه، یعنی او به شما ربطی نداره، یعنی ننگ شما نمیکنه که مثلا بیبی گیلک بره به باشگاه، بره به سرپیری. او گردن ما بند او شودگه، او زنده خواب باشه یا نباشه امروز صبای لیل میای به سراغشونی میگیره. والا آخر فضا با عجیب رب کن رسیده آخر عمر جونه رو کلپ مایی چکن. اول دیومه که ننگ نداره. اگه میره او ورزش فرق نمیکنه، ورزش پیری و جوانی نداره. سیومی هم برارم او بیبی مادری اینه و من هیچ ربطی نداره که او پای به لب گر رسیده نرسیده، حتما بیبی او خوش داره که بره به کلب بره. هیچ گپی نیه، مشکل نداره، اختیار خود داره. با یک چیز دیگه، من تا جای امو گیلک میفهمم میشناسم، حتما تو مسخره کرده که بیبی خود من میبرم به کلب. گفته باش که میته گپ یا ازم باد لمبوس بزی بگون راه خور بگیره بره. لالا رمضان 10 تا مثل گیلک ما مسخره میکنو. گیلک خودی کله گنده خو، خودی یکنیم روپیه عقل و کمال و شعور خو میای من مسخره میکنه. گپا مفت شما نمیزنی. خب گپا این ما گپا مفت شما هم عبر جاره صحیحه. با تو برو بخو گپا پولداری پیدا کن. ما گپا مفت میزنم. بیخی بیبی شما استاد کلب نشه. بابا او بیبی من نیه. بیبی من 70 سال میشه بوم مرده. بیبی تو و چه فرق داره حال بیبی شما یا بیبی از گیلک؟ چکاکا و بیبی مدریه و من چی چیاره کار دیگه؟ چی فرق داره به چه کوکا شما چکاکا و نگیلک؟ بیگونیه. بیخی زن کوکا که شد بیگونه و خودی با چی داره؟ هم زن کوکا هم مادر زن کوکا من چه کاری من میشه؟ به من هیچ کاره میشه. گپ مفت میزنی تو. خدا شما شفایی بده همگی، خصوصا گیلکه. خدا تو رو هم قصد جانانه بده. الهی امین. خدا شما را یک عقل کمال بیدی بده. شریف یا عقل نداریم، تنر و دروغ کلون کردیم، لوک کردیم، مدعا عقل و کمال و شعور نداریم. وای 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 عجیب داره دنیا. شما چی خواه بردین خودی خود؟ بابا چه کار میکنی؟ سلام علیکم. و علیکم. بابا بیده چه میدین؟ چه کار کنم بگه؟ همین طبیعی هم بده بود یک ترمز چای هم خود خوب می آوردی دیگه. دانم من اگه دیده باشم بگیری که بفتدو. بابا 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 یه گپی به شما بگم که گردن ما بن عمق سر خوب خندی، سر شما شخ بدر کنه. چی گپ؟ بگم بگو. بابا می آمدون گیلک دیدون بیبی و تا فرغون به جلو بینه. جلو بی سخت دون گفتون گیلک گفته
گفتم بیبی خو کجا میبری؟ خیریت باشه با ای تو خودی بیبی خو میری به تا فرغون. گفت بیبی خو میبرم به کلام. من خنده گری بابا. گفتم گله پا بیبی تو به لب گل رسیده امروز با به خیلی خوشی میموره میره به راه کار خو. 99 سال و 99 شو سن دادینه. این کلاب مای چکار حال به سر پیری و معرکه گیری. بابا کاکا خودی هم مدعویت سر سخن شدین او گفتم ما گفتم او گفتم ما گفتم گفتم بابا بیبی گیلک میره به کلاب. گیلک بیبی خورمه بره به کلاب. دهنم من اگه به شما دروغ بگم منم خنده گری. اوه ای پاک دیوانی ای خود بیبی و امان راه رفته نه تا خونه بیدار شده نمیتونه که بره دست نماز بگیره ایشته میره به کلاب. دهنم من میره به کلاب بابا. ای راستی هم که ساده بوده. نه پا دروغی این شدی. پیار از این نمیگه چی که تو اشته میبری بیبی خور به کلاب. مادر هیچی نمیگه که تو اشته میبری. بچه کاکای رمضون مفخوره بدیدم برای بگفتم بگه برو کاکا برو بچه که میبره گیلک متصادیه. بیبی عجیب به چی مربوطه آخه میگم بیبی و گیلک بچه کاکا شمونه میگه بیبی مدری عجونه به چی ربطی داره. گفتم خب خیلی هیچی به شما ربطی نداره به خاکی که نداره. گفتم بابا سعی کنیم چی میگم. بیبی گیلک پای به لب گل رسیده میره به کلاب. بیبی ما که عمال 90 شده و بیبی گیلک جوانتره و عمال دست پا بیشتر داره. بیبی ما نره به کلاب. شما می کار کنیم مدر خوب بریم به کلاب شامل کنیم. قراری کرده بیبی من برای استاد کلاب شه. گردن من یک سال نره کار نکنه استادی میشه و گل شاگرد تربیه ده. ما مادر خوب برم به کلاب کار کنه اونجا که استادشه. ها باش آدم بره ورزش کنه کارگندیه تو کار کردن خور میفهمی. کار کردن خور تو میفهمی. مادر میشته بره من سر سفید بره به کلاب اونجا ورزش کنه. این وقتی که تو یک پیاله چای میآوردی خبر خوشی به من آوردی. که یعنی میگم بیبی مردی که در دمندیه گردن ما بندره ورزش نکنه دردای همه گم میشه. گفته ورزش سلامتی بدنه بابا. بیبی میکنه ورزش کنه تکتیا میشه تو موم دردای میره. بخی این تو کارا رو به ما یاد بخی. خوبه با سر خوب پیش میگم من خشی رقم والا کردم. که بگم مادر نورالله برات اونجا به کلاب ورزش یاد بگیره بخی. چه کار میشه؟ بابا نفتا کنه بیری ما گپ نبوده توله بخی. حالا نگفتم بیبی ما ببریم با کورس رخت ثبت نام کنیم که برای برقصه. گفتم خوب ببریم به کلاب. بخی خوبه خوبه بد کدم برو چای بیار برو. چای بیارم. با می تا گپار یاد نده بخی. بیا آماده به بیسم که بیبی مر ببریم به کلاب. ای وقتی که تو بیای اینجا همون پولایی که شما بیبی من میبریم به دوا و دکتر و سیروم و ایبر کش میکنیم همونا رو ببریم بدیم به کلاب بیبی متکیار. تو بیا آقا همول تو به میجه به گیلک بخندیدی کو بیبی خور میبره به کلاب تو با بیا میگی بیبی ببره به کلاب. 100 نفر به تو میخنده. بیبی ما عمال خیلی بیبی گیلک دست پا بیتر داره جوانتره جیغ چابکتره بابا. بیبی گیلک پای به لب گل رسیده بیبی عجیب بره بیبی نره. ایتا کپار بهم یاد نره. هیچی بابا. حالا اگه من به تو بگم بیبی تو برو به کلاب کار کنه سبا میای میگی بیبی به شوی اما برو به شوی هم پیدا کن برو. بابا سه کنین شما چی میگن؟ همین 4 ماه که زمین هم دلم نبفتی چی بیبی ما ببریم به دوا دکتر من چی کار دارم؟ دیگه ایتا گپا به پیش من نزنی. خوبه چای بیارو. چای بیار برو. خوبه بیا ما اینجا با من میگه بیبی میگه بیبی با ما راه رفتن نمیتونه کاکا. یه مدی به من گپ یاد میدی. و همون تا سادیه خب قصدی اون هر کس ما بده بخنده هر کس ما بده تا برغه بگه هر کس ما بده تانه بده. تو بیا مدی به من تا گپ بعد که تو میگی بعد تو میگی بیبی مربو بریم به کلاب که تیار شه. و همون راه رفتن نمیتونه بیبی تو. باش مرگا بخوره شما یاد نایم اینجا به چرم خو. لیلی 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 مرخیلی می لیلی عشق و نفتی بی بی کمر نمی بی بی با قربان دم دروازم شم لیلی گیلا به کجا بدی لالا؟ شتن جانجره یعنی لالا خیرات جانجره شکر. کجا بیدو؟ کجا بدی؟ ما بی بی ببر سنده شدیم بی بی بیبی ما و بی بی ببر رفتیم با برزش با کلاب با برزش رفتیم ورزش میکردیم چی رشته؟ چی رشته؟ چی رشته؟ رشته چیه؟ رشته چیه؟ چیه مثلا؟ مثلا چی حرکات چی کار میکنی؟
یه نره بیبی تو هم همی رشته کار میکنه؟ بیبی ورزش کار همین تا ورزش میکنه یک بار بستگل همون استاز میگفت همازه میگفت آفرین بیبی تو بکل به 4 ماندگه مدال میگیره به کشور خلیجی. کی نبی به خودی کی گم میزنی تو؟ ای دومات خاله خسرو خوشی هم میمنه دیگه. خب تو چرا همه گپار بزی میگی چی که داری بزی ما بریم برات کار کنیم. گسالا خود بچه نمونه گسالایی بریم بیبی بیبی من نظر نکنی که گدن ما تا گوشت میزنه خوبه؟ خوبه. بیا بیبی بده بیا بیبی. همی هم بمونده که بیبی گیلک بره به ورزش. که تامی شفتلا قرار که دیگه خودش ما مبارزه کنه. تو خودی ما بیبی مبارزه کردن نمیتونی؟ مبارزه کردن نمیتونی دیگه. من چند روزه که کار میکنم. اینجا استاشین بیبی بیا. اینجا استاشین بیبی بیا. اینجا استاشین بیبی. استاشین بیبی. آخه سر من نرو که دیگه ندیگه. شما هم یک بسکی بزنیم بیبی. تو یاد ندارید تو کار کنی. بسکی بزنیم. خود نرو میکنی بیبی بریم یک بسکی دیگه هم بزنیم به کل من به بیبی. بیبی یاد دارید بیبی بسکی بزنه یک بسکی دیگه هم. ایشته یاد نمیگیرم به. ایتا بیبی ایتا خورتا کلاب نمه نرم میکردیم نرمش. ایتا بیبی نه ایتا یکی را تن ملی ناری ایتا کرمی ایتا بیبی بریم بیبی بریم. اونده شده دیگه بیبی شال شدم نمیتونم دیگه. نستی شده که بریم بریم. من را سخت کنم من شال شدم بیبی. با بیلشت توقات کنده ایلا بله نیللا ایلا اکثر که بچه خاله تو چی میگم یک کلمه گپ با تو میزنم خدا تریویل کو بعد قدر تر میشه تو که برو خوربه گردم امی بیبی خورمی بردی به کلاب شامل کردی که اونجا برای ورزش یاد گیره یا بوکس لغت یاد گیره تو به می بچه ما چی کردی که به بچه میگفتی تام برو بیبی خبر بیا برو به کلاب برو بیبی تو بابا چه تو بیبی خود ورزش ما برده بیبی میگفت من میرم بیبی خود میبرم من چی گفتم ما بزو بابا بیا آمده میگه گیلک گفته که من بیبی خبر بردم به کلاب پادردی هم خوب شده شونه‌های هم دستای هم خوب شده میگه تا ورده بیبی خوب برا مادر من 85 90 سال سن نور رفتن میتونه به کلاب ایست میتونه حالا خور بیا خوین نقطه که بغیر رقمش تو بیبی مرو بری گیلا گفته بیا بیبی خوب برا به کلاب برا تو چلی تا کارا میکنی تو اختیار بیبی خورداری به مادر من چی کردی تو مار بنده ما گفتم فزنی یک سره تو خودی برده خورتکاکیه که چی لاکیه دو سرگی اگه چی بعد را خونه کدوم تو میزنه که پست تا جون تا کنده شه بله 6 هفته دیگه میگه پرته میگفت همون لیلا زد اگه یک دفعه دیگه خبر شد که تو به بچه میگفتی برو بیبی خبر ده بیا که بریم به کلاب شامل کنه گله برطرف باشه آخه کلا فندوقی ما میگم من گفتم من میرم تو به کلاب کجا میری گفتم من بیبی خود میبرم به کلاب ورزش کنه سرگی بیا مدام پیش مکه گله گفته بیبی خو برو ورزش یاد گرفتم چون بوکس لغت تو کارا یاد گرفتم بیا بیبی خو مادر برا رفتن میتونه بوکس لغت کجا یاد میگیره بیبی من یاد داره بیبی تو که مادر ما جوانتره بله یک شب از بیبی تو دیگه نگی بری اگه بچه بگو چه دیگه گله نکنی بله بیا ما اینجا با شین تیار میکنی من خورده خو شما اول ندارم اگه گوشتگی شو پلیس کردی بابمون بیبی خورم میبرم به کلا تو مثل که هر شب خود آخر گوشی خیلی نمیکنی گوش خیلی نمیکنی دیگه اگه به بچه بگو تو گله نکنی گله اگه به تو بگو تو مادر تو فقط من ندیدم خود یک بجه بگم من میبرم